پژو؟ جی سر۔ بیا ادا۔ بلے۔ جی سر۔ پژو؟ جی سر۔ 10 سالیں مرد ریمانڈ ءَ یک پسی ءِ کیس ءَ۔ جی۔ مرچی ڈی ایس پی ہوں پیداک تھانہ سر ہویا۔ سر، اے نہ بندگا۔ ایشی ءَ لٹا کوش۔ دئی اگہ منتے، منتے نہ منتے، رائی دئی، من ترا ہما روچ نہ گرا۔ نہ مننے دان چون کنے؟ جی۔ ایشی یلہ دے، پسے من وت گراں مرد ءَ دیاں۔ تو انچو گوشے؟ انچو 10 سال ریمانڈ ہے، پسی ءِ کیس ءَ۔ صاحب، بلے من تنکا چہ مداٹی۔ آ تر کار نے۔ تو برو جندے بجا، سے روچ تو چی ڈالو بند کتا، چہ زندگی مرتا۔ جی سر۔ کڈموش تو۔ کڈموش میں چون بی؟ تو من نے مگن، میرے گائے تو مارا بھی ذلیل کتا۔ اتی پسی بوتے میں بے نظیر کشتا۔ منا 10 سال میں سزا ہوں۔ 10 سال نہیں شو۔ ہاں۔ انو تو تی کیسا مہمان۔ پرچہ بہ منی؟ تو برتا بابا چو تر چیا کوشارے؟ ابو! حوالدار پژو۔ بگوش۔ ترا نہ نبی یا نہ ترا رسول۔ چیا نہ چی ما مسلمان نہ؟ تو مسلمانی بوتینے من اے وڑ سزا نہ دا۔ ارے مہمان! تو مننے نہ مننے۔ ہاں؟ تو بگوش تو مارا چیا عذاب کتا؟ ہاں؟ بلے پاس کئی بوتا؟ پاس ہر کسی بوتا دو۔ مہمان! بچار۔ صاحب انو دبا کی صاحب۔ حوالدار پژو۔ نہ صاحب۔ ترا بلے کے نوکری، ای پولیس نوکری ترا کے داتا؟ تو لگت گٹا دئی۔ لگت گٹا میشے بدے تو میشا شرے۔ ابو، اللہ ابو، ورتو، اللہ، اللہ ابو۔ انگریزی کٹا مت رہ دیو۔ ابو۔ اللہ، پژو ترا اللہ بکشا۔ ترا قرآن بکشات۔ ما کمزور مرد نہیں ہوں۔ کمزوری ما بوت، تو ما گردن کش۔ تی گردن درا، تو منی حقاں گتا۔ ابو، ابو۔ تو پیما کنائی نی۔ صاحب، ایشی من دلام کو۔ یہ چھوڑا نا منی کو کوشت۔ چونے کن؟ شی یاد۔ ایشی ڈار بیمار کو، تیچے لگاتی بلکی میری۔ ایشی منا بھی نشان تو پانت کو۔ پژو من دل زیگ بدبخت یلہ دے، 10 سال تو ریمانڈ داشتا یرا۔ ویلی کاں، من یلہ سر، یہ بس زگا نہ برتا۔ نہ برتا، چہ یلہ دے۔ من تو آ مرد پیسہ بھی گتا، ایشی ریمانڈ دا۔ اللہ وتی میں واسطہ۔ سر پر من دو روچ چھٹی بدے۔ تو ایشی یلہ دے پارک کن، آ حوالدار توپان کجا شاید چھٹی انگا پورا نیا؟ سر، من ترا گوشی، تو دیگران چھٹی دیے، مرچی 4 ماہ، من جیونی روگی، تو من چھٹی نہ دیے۔ حوالدار پژو؟ جی سر۔ انو ترا چھٹی نہیں، تاکہ حوالدار توپان نے، ای تانا، ای پوری سسٹم مارا چلائنے کی۔ شما درسان ہم چھٹی بدے، میں تنا بنندے، مگس بجائیں۔ صاحب، تو زانے، اے حوالدار توپان، اے انچیں جوڑوئی، ایشرا 15 روچ بی، نہ مارا فون کن، نہ مئے لوکیشن ءَ گی دفتر ءَ، یا چارو ءَ۔ آئی ءَ را 15 روچ بی، اود کراچی ءَ نشتہ، نہ حال و احوال کن۔ پژو؟ جی سر۔ تو برو گیٹ ءَ بچار، بچار کائیں گیٹ آواز آئیں۔ بس سر، چاریں بارے۔ السلام علیکم۔ حوالدار پژو، تو انگا ٹیٹ ہے، برابر ہے وا۔ تو آنا بدے۔ تو ہمارا رنجیتا، حوالدار طوفان۔ چچا مسئلہ بوتگا۔ بیا، انو مت یہاں ما گر گایا تھا۔ یور مزنی، کالو، کراچی اسپیت کتا۔ وارتگی، وارتگی۔ دگہ جوڑ وش ئے؟ شکر ئے۔ وری کئے شو چار پادے؟ السلام علیکم۔ وعلیکم سلام، حوالدار طوفان۔ شر کہ تو اتکے، ما انو تئی نام گرگا اتاں۔ جیگا وتی ایر کن، برو کٹ بو پژو گوڑا۔ آ مجرم مرچی ما استے فیصلہ کنگا۔ برو ایر کن وتی بیگا وتی بیا۔ یس سر۔ حوالدار طوفان۔ یس سر۔ دیر انت تو کراچی ءَ اکہ وقت گوازینتہ، ٹیم جتہ گائزاں دا۔ اے چاروں وش بوتا اے چکری؟ صاحب، تو زانے نا، منی پھپے چکے سیر بیتا، ما ہمودا بیتگاں، منا ہزار کار بیتا اودا، تو زانے بھی اودا ما شش 25 روچا ماوے کیسا بند بیتگاں، تو زانے نا۔ تئی تو پھپی نہ ئے۔ گھڑی گھڑی تئی پھپیانی گپ ءَ، برے پھپی ءِ چکے سیریں، برے ماما ءِ چکے سیریں۔ تو گوشے زچی صاحب، کراچی والا نزا؟ صاحب بھی زبری، سر دروگ بندی۔ توبہ توبہ، چہ کراچی والا چی؟ ہاں، ہی چکر نہ تمام کو۔ مزانی۔ ما زانیں کہ تو گلی پہ گلی بوتا، بغدادی و چاکی واڑہ و است نی مارکیٹ و ہمود ویل بوتا۔ انا سر، من وتی پوپے لوگا بیتگاں۔ تانے دپ پچیں ہو۔ حوالدار پژو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ حوالدار واجہ تو پدا اتکگے؟ ما اتکگوں واجہ، من پسے حالاں بدی، زر من ترا و داتے لے۔ منی پس انگا، من پسا نگندی۔ تئی پس، تئی پس مرتا بزاں۔ ما یہ انچو دوزارا جا، ایشی ہم گشی واب تک ایشی منی چمانی برتا۔ سر، من یقین کو تو شما دو صاحب جندے گوں ملی۔ السلام علیکم، سر، چے حال ہے؟ سلام۔ برو وشے، برابرے۔ خیریت واجہ، ڈڈے وشے، برابرے۔ بنند۔ بنند ہمدا واجہ، ہمدا بنند۔ صاحب ہمیشی بھئی وتی مسئلہ آنی حل کنگا ما یاتکا۔ استو صاحب، بارے مئے پسے حالاں بدے، شما مئے پس ہستیں، بوز گوش نکن درگے۔ چہ نوں ما وتی دلا ہستیں بشودیں۔ واجہ، اے کہ ہستے قانون نے، قانون نے وقت مردم گوشتہ کہ کار ہستیں صبر و تحمل سر بی۔ تئی پسے کوشش بوگا، تئی پسے وچوبیا چہ یک مردے 10 سالیں اود ریمانڈ آئے۔ صاحب، ایشی پس در کے در کے، در نے ترا دوزے جن میری۔ تو شر کلیئر کا صاحب، اربو میں گوں دست میں نبی۔ گوشتا۔ تو توپان بوئے، دزا پچ کنے بیارے دا۔ ارے موت زندگی۔ وری حوالدار پژو تو شر چو بستا وا، کس چو گوکا نہ بندی وا۔ شر مرد میں باشی من زمین کو تا۔ پچ کا صاحب کر برنی۔ بچہ تو زندگے۔ یار جانو۔ پدا، پدا گوشت مسئلہ حل کر۔ پچ کا۔ ایشی واجہ مارتا۔ دستانی پکنے یار، دستانی پکنے۔ اچھا کر۔ ایشی۔ اے ماری بلائی موجود تو واجہ۔ اے ایشی من لگاتی کہ ہمیں سین گون نہیں۔ آو کراچی ما کوٹی تا، ایس ایچ او۔ ایشی۔ اے واجہ تئی پسے کیسا مردارا ما گتا، روچی آتا ما مردارا ہستے دا وزن کو تو 110 کلو بوتا۔ انو مردے ہستے کلو 35 کلو، 110 چہ 35 کلو اتکا۔ نو ای سجائیں ہستیں چوشیں نیمے قانون نے گٹا لوپ بی۔ ہاں، لہذا واجہ، نی میری۔ لہذا ای مردا کہ ہستے تی پس نہ برتا، نو تو یہ مہربانی بکن، پر ایشی یک پس چینی کینچی او یک لیبو ء ہستیں صابون نے بزور ایشی را بدے، تی پس وا شتا۔ نو ترا ہمے کار کنگی، قانون ء تو ہستیں پاسداری بکن۔ او ایس ایچ او صاحب، گڑا ایشی یلہ دے، ایشی را مرچی خرچہ، ایشی را خرچہ مرچہ دئیں۔ ایشی خرچہ ہم بدے۔ ایس ایچ او، شما ڈالے ورگ عادت کتا، من انچیں رقمے بدے کہ من پدا ہما وڑ بہ بی۔ ایشی وجہ تی واجہ برے گیٹا سے کشے۔ ایس ایچ او صاحب، شریں گڑا۔